وا گوشی نیٹ کہ نی، اشکی موبائل متی سرا جئی۔ وا گوشی نیٹ کہ نی، کوہنی چیز من وچ نچاری۔ اور وہ بیچارہ وہ حیران کہ من کدی زندگی دروگ بستا کہ من بدنام ہوں۔ سمجھتے نا؟ تو کہ نو آرے تو بستا نہ بستا کہ تو بدنام ہے۔ برباد کتے نازاکی کسانی مرد و جنن۔ آ وتی مطلب کو ڈرامہ نہیں، آ وتی ڈرامہ نہیں۔ اے چاری مارا بوشی منا منا کا من بو شر تو بھی بکا من بھی کئی۔ تو گوتا مشکل بو من گوتا مشکل۔ ترا گوما کار نہیں، منا گو تو کار نہیں۔ تو بھی خوش، من بھی خوش، دوئی خوش۔ اللہ رئے چار طبقہ انتہائی دوست انت۔ اولی طبقہ نبیانی طبقہ انت کہ اللہ وت درچ انت، اللہ وت آنا چناؤ کنت، اللہ خاصیں، اللہ نیکیں بندہ انت کہ اللہ پاک آنا نبی بنائینیت۔ آنی سرا وحی را دنت، آنی سرا شریعت را دنت، آنی سرا وتی حکمان را دنت، آنی گوما ہم کلام بیت، آنی گوما اللہ پاک وتی خاصیں رابطہ داریت۔ نبیانی گروپ معصومی گروپی، اللہ پاک آنا معصوم کتا، معصوم عن الخطا انت۔ چونیں بلائیں چیزے ای ہر کسارا نہ رسیت۔ ای پہ کوششا نہ انت، ای پہ محنتا نہ انت، ای پہ جہدا نہ انت۔ پورے شپ تو عبادت بکا، ہر رو روچگ ببو، ہر وڑا صدقہ بدے، خیرات بکا، ہر وڑا تعلیم یافتہ ببو، ہر وڑا تو بوانے، ہر وڑا تو بلد ببے، ہر وڑا تو زرنگ ببے، ہر وڑا تو بلائیں ٹری ببے، ہر وڑا تو بگو شما پیم ببے، لیکن نبی بوگ انسان دستا نہ انت۔ نبی بوگ مردم قدرتا نہ انت، نبی بوگ انسان اختیارا چی ڈن انت۔ ابو جہل آرا ہمیں چیز بلد، پرچہ تو نبی ہے، حالانکہ من جائیدادانی مالک ہوں، من زمینداری ہوں، من پولداری ہوں، من زرداری ہوں، من پیسہ والی ہوں، منا ہر چی است، پرچہ تو نبی بوتے من نبوتوں۔ ولید بن مغیرہ پاد ات، چی تئی کراس جو مئے کراس، مارا ہرچی موجود انت۔ ڈنی ملکاں مئے کاروبار انت، مئے چک گیش انت، مئے خاندان و مئے طاقت و مئے قوت و مئے مال و مئے پیسہ و مئے ثروت ہرچی مئے کرا باز انت۔ پرچہ تو نبی بنتے، پرچہ ما نبی نہ بنتا؟ تو یک چورئی ئے، تو یک یتیمی ئے۔ تو اللہ پاک فرمائنی تیشانا بگوش، ای پہ مال و دولت نہ انت، ای پہ زر و پیسہ نہ انت۔ اللہ پاک نبیانی گروپ آرا الگ منتخب فرمائنتا، اللہ پاک آنا الگ چناؤ کتا۔ تو اللہ کرا چچو معززاں نبی، انبیاء چچو معززاں۔ من تو وت یعنی کمو دماغ بجنا، من تو زانا کہ اللہ کہ آنا چنتا چچو معزز بنت۔ لیکن ایشیا چی بعد صدیقین بوگ، صدیق بوگ منی تی دستی کاری۔ صدیق ہمائیں کہ دروگ مبندی، صدیق ہمائیں کہ ہمیشہ راست گو ببیت۔ اللہ فرمانی منا بدو کے دروگ بندے سرا، الا لعنت اللہ علی الکاذبین۔ او دروگ بند، خبردار دروگ بندگا یلہ دے۔ کہ اللہ پاک قرآن توکا فرمائنگائیں، خبردار ببیت، ہوشیار ببیت، علم دار ببیت، سمجھدار ببیت کہ من اللہ لعنت ہما مردمانی سرا کہ دروگ بندنت۔ اللہ پاک را دروگ بندی مردم بالکل پسند نہ انت۔ اللہ پاک دروگ بندے سرا وت لعنت کنگا انت۔ مروچی من تو بچارا او منی عزیزاں، روچی چچو من تو دروگ بنداں۔ رب کعبہ قسم من تو پاد کایاں چہ وابا تک وپساں۔ اگر من تو کاپی و قلم و کاغذ بکناں، واللہ کہ باری دروگ حساب نہ بنت۔ بالکل منی تی دروگ حساب نہ بنت۔ ہمینچو من تو دروگ بنداں، وتی چکان ابھی سکاری نہ کہ دروگ ببندے۔ ابا یکی گیٹا ٹکرے، برو بگو پت ادا نہیں، دروگ تو آرا سکاری نگائے، برو بگو پت شتا پلان جاگا، تو آرا دروگ سکاری نگائے۔ چک چاری منی پت منارا دروگے تعلیم دیگا انت۔ دروگ گڑا لازم شر چیزی کہ منی پت منا تعلیم دیگا انت۔ حالانکہ اللہ رسول فرمائن، منافق نشانی یعنی توکا یک نشانی ہمیشی، وہدے کہ گپ و جنگ گڑا دروگ بندیت۔ و اذا حدث کذب، گپ جان دروگ بندیت، منافق نشانی۔ وقتی کہ تو آرا امانت دیے خیانت کن، امانت ایر کن، روے گوشی ورگ بوتگاں۔ اڑے ما امانت دی کریر کو ورگ بوتگاں، ما گژنگ بوتگوں، چک بیمار بوتگاں، منا ضرورت بوتا، ای بوتا، آ بوتا، دنیا بہانہ کن، بزاں تئی امانت چپا شت۔ تو اللہ رسول فرمائیں، منافق نشانی ہمیشیں، گپ و جاں وقتی مڑی گوں یکے گما، گڑا آرا زاہ دنت، و اذا خاصم فجر، وقتی کہ مڑی گوں گڑا زاہ داں، انچو زاہ داں نہ مات چاری نہ گوہار چاری، زاہ پہ زاہ کاں، اشی دلا زاہ کوئی اہمیت نہ داریت۔ تو اللہ رسول فرمائیں، منافق نشانی ہمائیں کہ دروگ بندیت۔ تو اللہ پاک فرمائنیت، وقتی کہ تو ہدایت لوٹے، ہدایت واسطہ ضروری انت کہ تو بزان کہ ترا قرآن ہدایت رہشونی کنگا انت۔ ہر رو تو نماز اوشتاتگے، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم۔ اللہ منا بچلائیں ہما مردمانی راہ سرا کہ تو آنی سرا انعام کتا۔ اللہ تو کئی سرا انعام کتا؟ اللہ گوشی من نبیانی سرا انعام کتا، من صدیقینانی سرا انعام کتا، راستگوئیں مردمانی سرا، راستگو ہمائیں کہ بہ دروگ مبندیت۔ لہذا مردم کہ دروگا یلہ دنت، راستگوئی اختیار کنت، اللہ آرا پسند کنت، اللہ کرا بلائیں درجہ حاصل کنت۔ حضرت ابوبکر صدیق، چیا صدیق گوشگ بی کہ سکیں راستگوئی ات، سکیں حق گوئی ات، سک راستگو، ہچبر یعنی کہ دروگی نہ بست۔ لہذا ہمینچو آئی توکا اے صفت موجود ات کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم وت آرا صدیق قرار دات۔ اللہ رسول آرا صدیق گوشت۔ لقب پہ آسانی سرا نہ ملنت، اے وڑیں لقب پہ مزہ سرا نہ ملنت۔ پشتا ترا بیک گراؤنڈی بہ بی، ترا کردی بہ بی، ترا کاری بہ بی، نوں جا کر ترا صدیق لقب ملیت۔ یک بزرگی حجاج بن یوسف دورا، ظالم حجاج بن یوسف، مطلب شی آئی چکانی سرا ات کہ مش چکاں گرفتار کئیں نوں آنا، مطلب شی کہ پھانسی دیں یا تہ تیغ کئیں، تو چک یعنی کہ ظاہر نہ بوتن۔ یکے گو اشی پت بلائیں راستگوئی، پت ء جست کن وت ترا گوشی گوں منی چک کجا انت۔ اے حیران بو، پت چوں وتی چکاں گرائینی؟ چہ ٹرائی تو بکن، وتی پولیس راہ داتاں۔ پولیس شت پت ء نیمگا، پت نمازی ہر وقت مسجدا شت وت، راہ ڈکی وا، تئی چک پلان پلانی کجا انت؟ گوشی لوگ ء توکایاں، کمرہ ء توکا نشتگاں اور ہمودا انت۔ مقصد اشیں گوشی ما پولیساں، حجاج بن یوسف ما راہ داتا، تو زانے تئی چکانی وارنٹ ایں، من زانیں شمارا، شما حجاج بن یوسف ء نیمگا اتکے، منی چک وارنٹ آں، لیکن منی چک لوگا انت۔ اے رواں حال دیاں حجاج بن یوسف آرا، واجہ بیا کہ آئی پتا اے وڑ گوشتا، چک لوگا انت۔ گوشی شی پتا لوٹائینت، پت لوٹائینگ بیت حجاج بن یوسف ء دیما، گوشی تئی چکانی سزا سخت ات، من شانا بالکل یلہ نہ داتگ ات، بلے چونکہ تو راست گوشتا، من تئی راستی خاطر تئی چکانا بری و ذمہ کتا، آئندہ تئی چک بری انت، چکانا بگو خوب بچکرت، مئے نیمگا چانا نوں کس جست نہ کنت، پمے واسطہ کہ تو راست گوئے، من تئی بارہ اشکتا کہ تو راست گوئے۔ تو منی عزیزاں، معاشرہ توکا کہ راستگوئی بی، آ معاشرہ آباد بی۔ مروچی منی وتی تاجر دروگ بندیت۔ اللہ رسول فرمائے، او تاجر، اگر تو صدیق یے، قیامت تا تئی اللہ پاک انجام گوں نبیانی گوما کن، تئی انجام گوں صدیق و شہدانی گوما بی۔ اگر تو دروگ بندے، گڑا تئی انجام قیامت تا گوں کافرانی گوما بیت۔ مرچی منی تئی تاجر چیزا اگر 100ا زوری، گوشی ما 1000ا زرتا۔ حتیٰ کہ سامان ء را مطلب اشیں انچو بڑائینیت او صبر ء لہتیں قسمی بھی چکے داں۔ یک رندی یکے گوشی ما باقاعدہ جن طلاق وری۔ یقین بکن۔ گوشی ما گوشی ایشی ما 5000 زرتا۔ سمجھتنا گوشی نا اڑے پنچ، گوشی منا جن طلاق ہی پنچ، حالانکہ زرتا گوشی ما 1000۔ کر کپتا بری چو رند تی جنے طلاق کپتگ ات۔ بازا مذاق سمجھتا جن طلاق آرا۔ یقین بکن، اگر تو یک گپی پہ دروگ گوشی، آئی سب چپ چکا جن طلاق ایر کنے، گل مبو کہ جن طلاق خلاص اچی گپی بو، آ تئی سرا معلق انت۔ جن طلاق دروگ سرا بھی کپیت۔ یک بری کتا یک طلاق کپی، دو برا دو، سے برا سے۔ نو انچی مردماں وتی عادت بنائینتا۔ یعنی ہمینچو دروگ ببند کہ دروگارا دگہ بوگ پر بکن۔ یہ ہما بوگ پر کنگ انت۔ یعنی نو بوگ پر کتا دروگا۔ قسم بھی چکا وارتی گو۔ زان کہ من دروگ بندگاں۔ تو منی عزیزاں، مروچی منی تی سجے میڈیا دروگ انت۔ واللہ پوری میڈیا حقیقت تر گوشی، اگر یک انچکے راستے دگہ 10 دروگ بس پیلانگی۔ مرچی تو سوشل میڈیا، ای مخلوق جو چینل بنائینتگاں، خدائے قسم گیشتر ای دروگ بندنت۔ دروگ ءِ سرا۔ ہمینچو دروگ سادہ مردم پر چیشی۔ یا بچار جینا چینل آتکا، سوشل میڈیا آتکا۔ ارے سوشل میڈیا تو زانے، اے درو جھوٹاں ہم نشتگاں، اے بلائیں دروگے یک بلائیں فیکٹری پچ انت۔ یقین کا، اشانی اصول ہمیشی، اتنا جھوٹ بولو، اتنا جھوٹ بولو کہ جھوٹ سچ لگے۔ ایشانی یک اصولی، دروگا انچو ببند، کولے میں بلوچانی پہ چو ہرے پہ مکسی دروگ ببندت۔ ہرے پیم۔ یک رند میں کر گوزن، 8000 کدی دروگ بستا۔ چی مثالی ما چون بکن۔ ہر وہ بیچارہ وہ حیران کہ من کدی زن زندگی دروگ بستا کہ من بدنام ہوں۔ سمجھتے نا؟ تو کہ نو آرے تو بستا نہ بستا کہ تو بدنام ہے۔ گور کوا نوا کہ دپی اونی نے۔ تو بہرحال عزیزان گرامی، آ جو نیکیں راہ انت، آ کئی راہ انت؟ نبیانی، صدیقانی، سیمی نمبر، والشہداء، شہیدانی راہ۔ یاد بدار، شہید بلائیں بابرکتیں چیزی۔ اللہ پاک فرمانی، ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء، ہچبر نگوشے ہما مردم کہ من اللہ ءِ راہ جنگ بوت آرا میت، نگوشے آرا مردگ، آ زندگیں، ترا شعور نی۔ اللہ پاک فرمانی، آ زندگیں، ترا سمجھ نیست۔ شہید اللہ ءِ گورا یک عزتی داریت، شہید اللہ ءِ گورا یک احترامی داریت، اور شہید ءِ خونے کہ اولی قطرہ رچیت، آئی سجیں گناہ معاف بنت، اور شہید آرا اللہ پاک یک انچیں بلائیں عزتی و شانی و مقامی داتا کہ منع کتا قرآن توکا دو جاگہ شہید آرا مردگ نہ گوشے، شہید زندگ انت۔ تو شہیدی گونڈیں گپے نہ منی عزیزاں۔ اللہ پاک ترا گوں شہیداں قیامت چست کن۔ والصالحین، گوں نیکیں مردماں ترا چست کن۔ صالحین مردماں ترا چست کن۔ صالحین مردمے ترا معلوم ہے چنچو عزت انت؟ صالحیں مردم ہمینچو عزت انت۔ اللہ پاک حضرت موسیٰ، حضرت خضر اور حضرت یوشع بن نون کہ رندا پدا بنی اسرائیل پیغمبر بنت، راہ دات یک بستی ءَ، برو اودا دیواری کپگی انت، دیوار یعنی بلے شر ببیت، اور دیوار چیرا خزانہ ات۔ حضرت موسیٰ جست کو، گڑا تو اشانا اجر چیا نگے؟ من چو کار کت، من مزدوری کت، تو چیا اشانا مزدوری زر نگتا؟ تو حضرت خضر پدا جواب دا، بیا من ترا گوشی گو من چیا نگتا۔ ادا چورئی مالی زمین چیرائیں، ای دیوار چیرائیں۔ وکان ابوہما صالحا، اور ای چورئے پت و مات صالح بوتگاں، نیکی مردم بوتگاں۔ اللہ لوٹت کہ من وتی صالحیں بندہ، من وتی صالحیں بندہانی کہ مات پت اتنت ایشی، آ دوئینانی چکے مالا ضائع نہ کئیں۔ اللہ وتی پیغمبر ذریعہ مال حفاظت کو، بلی چکے مزن بی پتی وتی مالا وت کشیت۔ آرا پدا ہما دگہ مردے کہ گوشی کہ تئی مال زمین چیرائیں، اگر دیوار بکپتے مال ظاہر بوتگا، مردم چٹ کتگت۔ تو نیک کہ بے اللہ یعنی آئندہ تئی چکانی حفاظت کنت۔ تو نیک بو، اللہ آئندہ تئی اولادانا سنبھالیت۔ نیکی انچیں بلائیں چیزی۔ تو منی عزیزاں، اللہ قرآن فرمائنگا انت، ای قرآن ہدایت ایں او مردم شمے واسطہ۔ ای قرآن شمے واسطہ ہدایت انت۔ مرچی من تو ہدایت دنیا چیزاں تو کتا، وقتا ریڈیو استا، ہر کسارا ریڈیو بڈات، بی بی سی گوش دارگائیں، گانا گوش دارگائیں۔ ریڈیو زمانہ شو، پدا ٹی وی ات، ہر کسا بچا بلیک وائٹ ٹی وی کارگائیں، یکی رنگین کارگائیں۔ اے بلائیں ٹریں ٹی وی ات، ایشانی واسطہ بلائیں ٹی وی ٹرالی جت، بلائیں ٹی وی 10 10 مردم چست کو ہر کسا آورت۔ لوگانی توکا یک ٹیمے شما ندی شیطان کلا لوگانی سرا، ڈش لوگانی سرا، شیطان کلا۔ ای ہمیں واسطہ کہ ما چینل و چارا۔ سمجھتے نا؟ نو آخری دور آتک و ٹی وی پہ موبائل آتکا۔ نو کہ پہ موبائل آتکا، نو وائی فائی دور انت۔ سمجھتے نا؟ وائی فائی دور انت۔ نو تو بچار، یقین بکن کہ مخلوقات رمضان بابرکتی ماہ چچو مردم منائی گپ جتا، مسئلہ جست کتا، روچا میں ٹیم پاس نبی، ما انڈیا فلم چاراں، ما وڑ وڑی چیز چاراں، آیا ایشی چی میں روچک پرشی نہ پرشی؟ تو اندازہ بجاں، روچگ مقصد ہمیش ات کہ شما تقوادار ببنت، بجائے تقواداریا ما وتی روچگارا دنیا توکا جت، ٹیم پاسی توکا جت۔ وقت پاس نہ بیت، سجیں روچ گوں موبائل ءَ۔ ہمے ٹیم با کہ گدے یک ٹیمے کہ ہمے نیٹ ورک وغیرہ بند بوتاں تو وائی فائی و چیز بند بوتاں، یکے گو واجہ ترا باور کا ہفتگی بھی منی موبائل چارج نہ کرتاں۔ ہفتگی بھی منی موبائل چارج ہما وڑا نہ سورن ظالم۔ ساری روچی سے بر ما چارج کتا۔ پدا وا گوشی نیٹ کے نی، اس کی موبائل متی سرا جائی۔ وا گوشی نیٹ کے نی، کوہنی چیز ما وچے نہ چاری۔ کوہنی چیزاں چارگ من دم برتا۔ نیٹ نے پدا وچی گوشی، اے نیٹ مبوتی شترا۔ و پدا گوشی، و جنت و مانا کن۔ میں سجیں کار گوشی وقتی ضائع کتا۔ مان رہی لوگا، جنارا وتی موبائل گونے، منا وتی، آ منی سدا نے، ما آئی سدا نہ۔ آخری آ اودا واب کپی، ما ادا واب کپی۔ ما تک پاد کا صبح بے، سجی شپ میں برباد بوت۔ سجیں زندگی کوئی موبائل آ۔ شپانا وتی برباد کتا نازا کہ کسانی مرد و جنن۔ آ وتی مطلب کو ڈرامہ نہیں، آ وتی ڈرامہ نہیں۔ اے چاری مارا بوشی، منا منا کا من بو، شر تو بھی بکا، من بھی کئی۔ تو گوتا مشکل بو، من گوتا مشکل۔ ترا گوما کار نہیں، منا گو تو کار نہیں۔ تو بھی خوش، من بھی خوش، دوئی خوش۔ سمجھتے نا؟ پمیشا گوشی اے زمانے مردمانا چیا چہ زیادہ چک نہیں، شنگو موبائل تو شپش برباد کتگا۔ واللہ تو اللہ پاک فرمانی ہدایت۔